دوستاں، اللہ وقت داتا، وتی چکانی تربیتا بکنے، ای کہ مزن بنت گڑا تی سرمایہ جوڑ بنتیں۔ ویعلمہ الکتاب اذا عقل، واجہ فرمائنت وھدی کہ آئی را عقل و ہوش کے گڑا آئی را اللہ قرآن بوانین۔ کس نہ گوشی تو آئی انگریزی تعلیم مدے، آئی را کالج دیم مدے، آئی را ٹیوشن موانین، آئی را انگریزی موانین۔ کس ترا منع نہ کن۔ تم شوق سے کالج میں پلو، پارک میں پھولو، جاحظ غباروں میں اڑو، چرخ پہ جھولو، بس ایک سخن بندہ عاجز کا رہے یاد، اللہ کو اور اپنی حقیقت کو نہ بھولو۔ کسے ترا منع نہ کن تو ملازم مبو، کسے ترا منع نہ کن تو پائلٹ مبو، تو ماسٹر مبو، تو ٹیچر مبو، تو لیکچرار مبو، تو سیاست دان مبو، تو فلسفی دان مبو، تو تاجر مبو، دکاندار مبو، ہرچی بے ببو، بلے مسلمانیت یلہ مدے، خدائے دامنا یلہ مدے، قرآن دامنا یلہ مدے، ہر جاگے رے برو برے وتی مسلمانیت قائم بکا۔ اگر من تو وتی چکارا فقط دنیائی تعلیم دات، قرآن چہ دور کو ہمیں واسطہ کہ چک مزن بی، ملا ہوکی بی، مسیت ملا بی، تنخواہ دار بی، چندہانی سرا ردیتن، معاشرہ توکا، معاشرہ سرا بوجھ بی، آئی عزت و احترام نبی۔ ہمیں واسطہ اگر تو وتی چکارا اسکول دیم دات کہ 4000 تنخواہ گی بلکہ منا رودینیت، نانا، ای تئی غلط فہمی انت۔ ہمیں چکارے رودینوک ہما کہ خدا زان، آئی سینہ قرآن بیت، آ زان مقدس مات چیئے، آ چیزاں کعبہ پتے قدر و منزلت چین۔ آ کہ اود ABCD، A apple, ہمیں وڑی چیزاں وانیتن، D dog, BOT باٹ، ای وڑی چیز کہ وانی کچک و پلانی ناما گیپت، آ چیزاں خدا چی منی عزیز و دوستاں۔ مخالف نہیں کسی ای چیزے، بلے آ تعلیم کہ چا ترا خدا غافل بکاں، یقیناً آ تعلیم مخالفت بی، آ تعلیم حرام جوڑ بیت کہ آ ترا خدا چی غافل بکاں۔ یک شخصی ہستا لکھتا، پتا وتی چکارا تعلیم ندات، اسلام قرآن نوانین، دین سوج ندات، ملاہاں چی بدزن کت، عالمانی خلاف پروپیگنڈا کت کہ ملاہانی کرا مرو، عالمانی کرا مرو، مسیتا چی دور داشت، ہمیں چک دیم دات ملازمت واسطہ، امریکہ شد، یورپ شد، ڈنا علم حاصل کت، پت ہمیں دایا، مرگ وقت قریب بوت، چک دیدار نصیب نبو، چک آئی زیارت نیاد، ودی کہ پت مرت، نو چک ہتک ہمودا باری چھٹی رسید، پت قبر سرا کہ ہت چارتی کہ ملوک و پاتیا دن، پتانا قبر سرا الحمد وانن، تلاوت کنن، درود وانن، منا و ہچ نیتی، من وت انگریزی، من ونت ڈان اخبار، گوشگا لگت کہ بروئے ڈان اخباری بیارے۔ ملوکا ڈان اخبارے دات، پتے قبر سرا اوشتات، ہما ڈان اخبار وانگا لگت، انگریزی ہما 20 صفحہ اتاں یا ہشت صفحہ اتاں، اے دور سے در برتاں وانتاں، باریں خدا زان یہ توکا چے لکھتا، باغیچہ کچک مرتا، باغیچہ شادو مرتا، فلان جاگہ گٹر بندیں یا فلان جاگہ ڈنگی وائرس پھیلتا، ہمیں تمام خبراں وانگا ات، الاسی کہ کتاں، یا اللہ گوشی ای منی ڈان اخبار منی پتے روح بخشا۔ یا اللہ شان گوں گیج گوں منی پتے روح سر کاں۔ اور گوشگ لگے، ابا جان، تو منا قرآن نوانین، تو منا علم سوج ندا، تو منا الحمد نوانین، من قل هو اللہ نزانی، من پاتیہ نزانی، من دعائی نزانی، حتیٰ کہ بعض انچی چک استی پتے جنازہ ہم شریک نبی۔ پتے جنازہ ایر انت، جنازہ وانگ نزانت، ڈن ء تریت، جنازہ کٹی نوکے پتا بڈا کنتن۔ آ چک کہ پتا جنازہ دات مکاں، آئی ء چہ چی خیر و تمنا؟ اے چک گوشگ لگے، اے ابا جان، تو منا الحمد نوانینت، قرآن نوانینت، منا تو ہمیں انگریزی سوج داتاں، من زند وت ہمیں ڈان اخبار ونت، منی تجزیہ، منی تبصرہ، منی سجیں گپ، منی علم ہمیں اخبارا، مرچی ما ہمیں ونتگاں۔ اے اللہ، ہمیشہ منی پتے روح سر کاں، ہمیں منی ٹیکیاں، منی پتے تحفیاں۔ منی عزیز، مبادا آ وقت مئے کہ منی و تئی روح ہم ڈان اخبار بخشایگ ببی۔ اگر من تو تی چک اولادانا چہ قرآن دور کو، اگر چہ مدارساں دور کو، مہلت انت، فرصت انت۔ واجہ فرمائنیت، ویعلمہ الکتاب اذا عقل، دومی حق ہمیش انت چکے کہ آ انچو عقل و ہوش کاں، آئی اللہ قرآن سوج بدے۔ ویزوجہ اذا بلغ، سیمی حق، ودی کہ چک بالغ بیت، واجہ فرمائن، فوراً آئی را رشتہ یہ گوما منسلک بکاں، آئی را سانگ بدے، تاکہ آ معاشرہ برائیانی توکا ملوث مبیت۔ اگر ای حالتا پتا استطاعت و گنجائش باوجود چکارا سور ندات، چک بے راہ رو بوت او غلطیں کارانی ارتکاب کو، گڑا حدیث توکا کیت چک ہر گناہ توکا پت شریک بیتن۔ ہر گناہ توکا پت شریک بی۔ منی عزیز و دوستاں، اللہ تبارک و تعالی ما شما دین سرا عمل بکننے و اللہ قرآن وتی چک و اولادانا سوج بدینے، یقیناً ہمے مئے شمئے آخرت سرمایہ بیت۔ اگر ما شما قرآن پشت دات، گڑا دنیا آخرت و آخرت دنیا ہم مئے شمئے تباہ بیتین۔ خصوصاً من وتی مات و گواراں گوں عرض کئیں کہ آ اللہ تبارک و تعالی دین واسطہ وتی چک و اولادانا تیار بکنن، پنچ وقت نماز واسطہ آیانا تیار بکنن۔ چک اگر نماز نوانی، آئی را تنبیہ بکن، آئی را بجن۔ حدیث تا کیت، واجہ فرمائنت کہ مروا اولادکم بالصلاة وهم ابناء سبع سنین۔ وتی چک و اولادانا نماز پابند بکن، حکما بدے، ودی کہ آ 10 سال عمر سر ببی۔ واضربوهم علیها وهم ابناء سبع سنین، واضربوهم علیها وهم ابناء عشر سنین۔ ودی کہ 10 سال عمر رسید اور چک گندے نماز نوانی، گڑا آئی را بجن، جنگ ہم اجازت است۔ بلے ای وڑیں جنگ نہ کہ آئی لپونزا بپروش، آئی ہڈا بکش، آئی پہناتا زخمی بکن، ای اجازت نی۔ آ انچی ضربی، انچی جنگی کہ آئی چی آ ادب بسکیت، آ کمکانا بترسیت، اللہ نماز بوانی۔ فرقوا بینهم فی المضاجع۔ واجہ فرمائنت کہ 10 سال رسیت، چکانی بستر و نپاداں الگ الگ بکن۔ اے نہ کہ مرانٹیں مزنیں 14 سال، 17 سال عمرا رستا، انگتا برات و گوار یکی نپاد سرایاں، انگتا چک ماتا بگلائیں تو واپینتا، نہ، اے اسلامی تعلیمات خلاف ہیں۔ ای وڑی چکے توکا غلطیں اثرات کیت ہیں۔ آ چک بزدل جوڑ بی، آئی توکا اخلاقی اقدار پیداک نہ بن۔ ہمیں واسطہ اسلام گوشت کہ چک 10 سال بیت، آئی نپاداں الگ بکن۔ اے اللہ تبارک تعالی رسول تعلیمات مارا شمارا دیگائیں کہ چکانی مردم کسانی چی تربیت بکاں، ای چک مزن بی، نو گڑا معاشرے واسطہ خیر بیت۔ اگر من تو کسانی تربیت نہ کو، چک مزن بیت انت، گڑا آ گپ نہ زوریت۔ پرچہ نیال کسانیں، ہر دیما لوٹے آئی را تاب دئے، ہما دیما شاخ کشیت انت۔ بلے ودی کہ مزن بو، تناوریں درچک جوڑ بو، انڈال کشت، بنڈی جت، نو گڑا تاب دیگ نبی، نو گڑا آئی راہ گڈگ انت، نو آئی راہ گوجگ انت۔ ہمی حساب چک کسانیں، ہر راہی کشکی تابی دئے روگوں، بلے ودی کہ چک مزن بیت، بالغ بیت، نو پتا چی زورتر بی، گڑا آئی تاب دیگ، آئی نیکی راہ دیم آرگ، منی عزیز و دوستاں، باز مشکل انت۔ اے ٹیمبا گڑا چک سوائے راہ دگہ آ پت دست ہچ نوا، نہ ملا تعویذ آئی را کار دن، نہ دگہ چیزے آئی را راہ راست آرت کن، نہ ملا واز آئی را راہ راست آرت کن، بلکہ آئی راہ راست آروک تئی تادیب بوتا، تئی ادب سکارینگ بوتا، بلے آ ٹیم تو غفلت کتا، نو گڑا ہچ درد نوا۔ منی عزیز دوستاں، منی مات و گواراں، ما شما وتی چکانی تربیت اسلامی تعلیماتانی مطابقہ بکناں اور قرآن علما چی چکانا ما شما بہرہ مند بکنن اور وت ہوں لوگے توکا دیندار ببننے، چک و اولادانا اسلامی تعلیمات سوج بدینے۔ کسانی ء چک ء تربیت ء اسلامی عقیدہ، اسلامی ذہنیت آئی ء دل ء توکا بنا دین۔ شرک و بت پرستی ء چہ آئی ء نفرت بدے۔ زیارت و میڑیاں چہ آئی ء دل ء توکا نفرت مان بکا۔ غوث و قلندر اشاں کہ نقصان دیاں، ای وڑیں گپ آئی ء دیما مجاں، آئی ء را پکئی موحد و توحید والا جوڑ بکاں۔ آ چک ء کسانی ء جاتو ء چی ترسی، جن ء چی ترسی، غوث و قلندر ء چی ترسی، شے بجار، شے چراگ ء چی ترسی۔ نو ای چک کجا مزن بی، لائق جوڑ بی؟ فقط چک ء دل ء توکا اللہ ء خوف بہ بی، اللہ ء ترس بہ بیتن، گڑا اللہ تبارک تعالی ترس کہ دل ء توکا بی، آ نو پکہیں مومن جوڑ بوت کاں۔ موحد کہ در پاہ ریزی زرش، چون فولاد ہندی نہیں بر سرش، امید و ہراسش نباشد ز کس، ہمین است بنیاد توحید و بس۔ موحد ہمائیں، اللہ والا ہمائیں کہ آئی پادگانی چیرا تو زر و سر بریچیت، اگر آئی سرا تو زہما بدارے کہ من ترا کشین، بلے نہ آئی زر و سرانی لالچیں، نہ موت خوفیں، فقط آئی دل توکا اللہ محبتیں، اللہ عظمتیں۔ من تو کسانی وتی چک تربیت انچو بکنا۔ بلے اللہ معاف بکاں، مئے معاشرہ توکا عمل تو عمل، عقیدہ میں تننگتی درست نیاں۔ جنین زال خصوصاً ہمیں شرکانی توکا مبتلایاں، بدعات و خرافاتانی توکا مبتلایاں۔ شے بجار پلاں کارا کن، شے رمضان اونچوک دن، یا شے چراگ منا نقصان دن۔ منی مات و گوار، ای کسیا نقصان دات نہ کنا، پرچا ای اگر اللہ ولیاں، اللہ ولی زندگیا کسیا را نقصان نہ دیاں، گڑا مرگا پد پرچا مردمانا گنوک کنا؟ مرگا پد مردمارا چطور گنوک کن؟ نا، ای درہ شیطانا۔ من تو شتا اودا پس کشتا، اودا میڈا کتا، اون ریتکا، جنات مچ بوتگاں۔ نو من تو کہ پس نرواں نہ کشاں، ای جن کایاں منا ترا تنگ کن، وابے تو گوش، ہاں، واجہ من لوٹتا۔ واجہ من لوٹگائیں، ما قولی کتا، قول پورا نہ کتا، واجہ نو من لوٹگائیں۔ ای واجہ نہیں، ای خبیث جنات انت ترا طلب کنگائیں۔ اگر ترا نقصان رسی، ای واجہ نہیں، ای جنات انت ترا نقصان دیگایاں۔ آ ٹیمبا منا یاد انت کہ من کسان اتوں، جنین زالانا کمکانا قرآن یا کہ نماز سکارینگایتوں، آئینی کرا ہمیں گپ کہ من جتن، من گو کنوک اللہ ذاتیں، رزق دوک اللہ ایں، چک دوک اللہ ایں، روزی دوک اللہ ایں، ای شے بجار ہچ کت نہ کاں، ای قلندر ہچ نہ کاں، ای غوث ہچ نہ کاں، ای اللہ ولی بوتگاں، کسا تکلیف نہ دیاں، کسیا چک اولاد نہ دیاں۔ گوشی کہ او غوث چو مگو، تو ہنو کور بے، ترا ہنو ای قلندر کور کاں، شے بجار ہنو تی وابا کہ ترا نقصان رسی۔ گوشی کہ او غوث، ایشی معاف بکن، ای چکی نزاں، ایشی نقصان مدے، ای وارتنی کہ تی سرپد نہیں۔ من گو ہچ نہ کنن۔ اموات غیر احیاء، کنوک اللہ ایں، اللہ گشی مرتگاں زندگ نیاں۔ وما یشعرون ایان یبعثون، ای وت نزانا ما کدی پاد کن، ای کیا نقصان دیاں۔ قدرت قضا صحب سر کے بوت، ما نماز کے ون، اشراقا بعد میں ٹاٹاں پتائے گئے تو، ٹاٹ کے پتاتوں روگا اتوں، زمیا منا ڈنگی جت چیزے، ما میں ٹاٹا را کہ چگل دات، من گو باریں گوبزے یا کہ دگہ چیزے، ما ٹاٹا را لیٹیں چارے یک زومے۔ زوما را کہ من جت کشت، نوں من دست دردا لگت، منی ذہن توکا فوراً ات کہ ملا تو زیکے روچا ای بزرگانی بارے گپ جتگا، مرچی ترا زوما ڈنگ جتا، گندے ای جنین صحیح بباں، گڑا ایشانی عقیدہ سکا پکا مضبوط بی کہ ایشیں زی ملا بزرگانی خلافا گپ جتا، شے بجار گشتا ہچ کت نہ کن، مرچی ایشیں زوما جتا، واجہ نقصان داتا۔ من گوشت کہ یا اللہ، ای گپ من تئی واسطہ جتگاں، من زانی کنوکیں ذات تئی انت، تو قرآن توکا گوشتا تی قرآن حق انت۔ اگر ای چیزا من نقصان رستا، ای ہم تئی نیمگائیں، بلے ای گپا جنین صحیح مبن کہ ایشانی عقیدہ گیشتر بگڑی۔ من لوگا نشتوں، ہمیں ترسا کہ زال صحیح باں، گڑا پورے محلے توکا گپ شنگ بی کہ ملا ریشن واجہ نقصان داتا۔ من ہمدا نشتوں، تی دستارا دم کت، کموکانا لوگا نشتوں، گھنٹہ یا شتوں باغا، ہمودا واب کپتوں، گھنٹہ یا کہ پاد کیں اللہ پاکا منی درد ہوں گار کتگا۔ تو اشیا چی معلوم بیت، گپ مقصد ہمیشیں کہ کنوکیں ذات اللہ ہے گیں، مردم وتی عقیدہ مضبوط بکاں۔ اگر نقصان رسی اللہ امتحان گیت، یکی شیطان خبیث کایاں، مردمانا نقصان دیاں، غوث ہچ کت نہ کاں، قلندر ہچ نہ کاں، کنوکیں ذات اللہ ہے گیں۔ آ اے اللہ ءِ ولی بوتگاں، نیکیں بندہ بوتگاں، اشانی عزت ءَ بکاں، اشانی احترام ءَ بکاں، اشانی واسطہ دعا بکاں اللہ ءِ گورا۔ آ تئی محتاج انت کہ پما ٹیکی بیت، پما انعامی بیت، پما تحفہ بیت۔ آ وفات بوتگاں، تو زندگے، زندگی مردم مردگ ءَ را فائدہ دات کاں، مردگ زندگ ءَ ہچ فائدہ دات نہ کاں۔ منی مات و گوار، وتی عقیدیاں درست بکنے، زیارتانی سرا مروے، چکانی سرا مسائے، زیارت ہاکاں مچٹین، چماں سورمگ مان مکہ ہاکے، وگرنہ چمی کور باں، چکے سرا سائے چک گنوک بی، پرچا ہرچی کہ زیارتی چکاں مدام گندے گولڑو گولڑو آں۔ ای ہمیشہ کہ ہم زیارتا ہم جنات اشانا بری کائیں تکلیف دیاں، ستائن ہے ہکریں مچی تعویذ بنڈلے گٹائے۔ پرچہ اسلام مطابق پیداک نہ بوتا، اسلام مطابق تربیت نہ بوتا، پیداک بوتا تاں ہمیں سوچاکوانی تہا، ہمیں کڑوکانی تہا، ہمیں زیارتانی تہا، ہمیں بسکوٹ و بوندی، ہمیں چکرانی تہا گوستا۔ مزنیں تعلیم یافتہ مردم آ گپ سمجھا نہ اتیں۔ چک مزن بی آ من چو گنوکو گنوکو ہیں۔ پرچہ ای اللہ تبارک تعالی نافرمانی سبب ہیں۔ موتی تو ای چکانا ابتداء تعلیم بکنا، چک پیداک بی واجہ فرمائن، ہپتمی روچا یا شریں نامے پر بکن۔ ہپتمی روچا، ہپتمی روچ نبو، چاردہمی روچا، چاردہمی روچ نبو، 21می۔ اگر اللہ ترا گنجائش داتا، چکے سرا بسا، ہمائی پٹاں بزور، شاہیم تہا طول بکن، ہما وزن مقدارا سہر یا کہ چاندی یا آئی قیمت حیرات بکن۔ اور پدا چک عقیقہ بکاں۔ عقیقہ گوشنت چیا؟ چک پیداک بی، ہما چک خوشیا ہپتمی روچا پسے بکش، اللہ ناما ایرات بکاں۔ اشیا چہ چک سرا ہچ مصیبت آیگیں، اللہ تمام مصیبتانی صفایا کن۔ آ چک صحیح سالم بیت، صحیح و تندرست بی، بلے چک پیدا بوتا تاؤں مات دلی سیاہ کتا، چہ گیتا باریں، چہ مسا باریں، لوگ وابی حرام کتا، واب نہ کپی، پرچا؟ اسلامی مطابق آئی تربیت نہ کتا۔ نو جنات اور شیطان آئی را وابا نیلن، آئی را تنگ کننت کسانے چکارا۔ منی مات و گواراں، مردم کسانی وتی چکانی تربیت بکاں اور آ مزن بنت، آیاں قرآن تعلیم یاد بگیر۔ اور وت ہم وتی چکانی دیما اے وڑیں عادات و اطوار مکنے کہ چک آئی چہ غلطیں سبق بسکنت۔ دعا مدیت چکانا، بددعا مدیت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائن، یک رندی واجہ روگایت، عید نمازا چہ بعد واتر کہ بوت، جنینانی جماعتی نشتگا، رمبی نشتگا، واجہ گوشگ لگت، یا معشر النساء، اے زالبولانی جماعت، اے زالبولانی گروہ، تصدقن، شما صدقہ بکنے۔ فإني أريتكن أكثر أهل النار، من شمارا دیستا کہ جہنم گیشتری حصہ جنین زالاں، جہنم توکا مردین کماں اور جنین گیشاں۔ جنین فریاد لگتاں، کوکار لگتاں، یا رسول اللہ، مئے قصور چی، مئے گناہ چی؟ تو واجہ فرمائن کہ تکفرن العشیر و تکثرن اللعن، شمئے گناہ ہمیش انت کہ شما لعنت سک کنے، بددعا سک دئے، مرگ و درد سک گوشے، ہمسائگی پسی پتری، چار زا پسا دئے، چار زا پسے بیبیا دئے۔ مرگی کہ آئیے توت، تئی بیبیا را کلام بجنا۔ گونڈوی کہ دگری آئیے را دئے زا۔ ہر زبان توکا زار اتکا، نان پچگا زا دئے، نماز سرائے، نماز سر چپ تر مکن ترا کلام بجن، اللہ اکبر۔ پدا سلامت ری ترا گوس بجن، قلندر بجن، تو کار حراب کتا۔ اللہ اکبر۔ اینو نماز ٹیم بد دعا۔ او مرد وار باری مزدوری کتا، مزدوری کتا، روچے گھر میں ٹاکے سرا کار کتا، ہتکا نو دم برتا، آ کہ لوگے تہا، بلکہ زالے دپا چی یک شیرکنیں حبرے اشکئی کہ زالے واسطہ ما کمائیں تو وتی ہیدانا ریتکا، آ دلے توکا شریں گپے جا منی تمامیں غم ختم با، اودا رسی ہاں تو ہتکے بارے ترا چی گوں؟ ہمدا نو ماں بندگا شروع ایں۔ اور گیٹا نہ پترتا، نو مرد پہ حجالتی لوگا ہم اتک نہ کاں۔ لوگا کہ ای جن نشتا، ارو بدے دنت، ابرے دنت، ای دگہ جاتوئی چکے کپتا۔ نو آ لوگ توکا ویران جوڑ بیتن۔ مرد دل لوگ توکا نہ لگیت، آ گڑا در کیتن گو سنگت و اوباشانی گما بال بیت، شراب نوشی کاں، شپ 2 بجہ کہ ہے لوگ درو وابن، نو درکا دور کنت لوگ تا پتریت۔ سب سر بی آ 12 تک وابیں، چائے باریں گو پنچاں نوش کنت و پدا در کے بازارے دیما ویلن، پدا ہما شپے 2 بجہ کے پرچا لوگے توکا سکون نے، لوگے معاشرہ ما نہ بنائینتا، لوگے توکا لوگے ذمہ دار جنین زالیں، اگر جنین زال اخلاق شر بی بی، آئیے اطوار شر بباں، آ چک و اولادانی گوما مہر و محبت بکاں، یہ وڑیں گنوکی دوستی نہ کہ نماز واسطہ من تو پادے نہ کناں، دل نبی وابے حراب بی۔ بلے چک دگہ بدیں کاری کاں، من تو بدل، منی دو چک چو نہیں، تو وت چو کتا، تئی وت کار حراباں۔ نو ای چک کہ تو آئیے وت برائی طرف دارے، بلے نیکی دیم آئیے را متوجہ نہ کنے۔ آ چک مزن بی، آئی اطوار غلط با، آ مات و پتے نافرمان بی۔ لہذا منی مات و گوارا ما شما کسانی چی چکے تربیتا بکنن نے اور لوگ توکا امن و امان قائم بکنن نے۔ اور قرآن تلاوت و ذکر زیادہ بکنن نے۔ روایتانی توکا کہ آخری قصہ جین گپا ختم کئیں۔ اشرف علی تھانوی رحمت اللہ تعالی علیہ لکھتا کہ یک مردے و جنے بند، آ کسانی ءَ ہمے کوشش ءَ کناں کہ ما وتی چکے تربیت ءَ کنن، چک ءَ را کسانی ءَ چہ ما اسلام ءِ تعلیم سوج دیان۔ ہر ٹیم ءَ کہ چک گژنگ بی، مات ءِ کرا نان لوٹی، چک گوشی، اماں من گژنگ اوں۔ مات گوشی کہ تئی نان ءِ دئوک من نہ اوں، تئی رزق ءِ ذمہ اللہ زرتا، تئی نان ءِ دئوک اللہ ایں، اللہ ءِ کرا بلوٹ۔ چک گوشی، اللہ کجا ایں؟ مات گوشی کہ اللہ آزمان ایں، تو دستاں ٹال کن، دو رکعت نماز بوان، نمازا چہ بعد اللہ ءِ کرا بلوٹ، یا اللہ من گژنگ اوں، من نان بدے، گڑا اللہ ترا رزق دا، نان دا۔ چک کسانیں طفلے، آئی ءَ را ہرچ وڑ پرمائے ہما وڑ کن۔ ہر ٹیم کہ گژنگ بی، دو رکعت نماز وانی، دعا کنت، یا اللہ منا نان بدے، من گژنگ اوں۔ مات چیرکائی روت، پرزونگ ءِ تہا دو نان کمو نارشت ایر کن، الماری ءِ تہا مان کن۔ نو چک گوشی کہ اماں من لوٹتا، نان کجا؟ چک گوشی کہ برو الماری ءَ بچار، بلکہ اللہ ہمودا ایر کتگاں۔ کسانیں طفل رو ہما دروازگ پچ کا الماری ءِ، ہمودا چاری واقعی نان ایراں۔ ایشی ءَ نوں ہر رو عادت ہمیشی، ہر ٹیم کہ گژنگ بی، دو رکعت نفل وانی، اللہ ءِ کرا نان لوٹی، مات چیرکائی رو نانا ایر کن۔ یک رندی بی مات رو گندوکا بی بیال، نان ءِ ٹیم بی، چک بی گژنگ، چک اللہ ءِ کرا انچو دعا لوٹیت، نماز وانیت، اللہ ءِ کرا دعا کن، اللہ من گژنگوں، منا نان بدے۔ دستور مطابقا نوں روت ہما الماری ءِ نیمگا، ادا مات گندوکائیں، ماتا را ہوش کہ ہو، من چک ءِ واسطہ نان ءِ ایر کنگا بیال بوتگوں۔ خدا نخواستہ چک بیال بو، چک گژنگ گت، چک اگر نان لوٹت اللہ ءِ کرا، پدا شت الماری پچ کو، دے الماری ءَ نان کہ مان مبی، گڑا چک ءِ عقیدہ چہ اللہ چی ٹگلیت انت، گوشی کہ اللہ منا رزق نہ داتا، ماتا گو کہ نان دوک اللہ ءَ مرچی منا نان نہ داتا۔ مات ہمے ترسا درکاں درکاں تچاں تچاں لوگ ءِ دروازگ ءِ تہا کہ رسیت، دپا کہ رسیت، توکا پتری چاری چک نشتا نان ءِ دیما ورگایاں۔ مات حیران بی کہ چک ءَ را نان کیا داتگاں؟ چک ءَ را گوشگ ءَ لگی کہ اماں ترا اے نان کیا داتگاں؟ چک گوشی کہ اماں اے نان من اللہ داتگاں، انچو کہ ساری ءَ من داتگی، بلے اماں مرچیگی نان پورا وشتراں۔ تو آ چک ءِ عقیدہ کہ اللہ ءِ سرا ہما وڑ بنتگا، اللہ تبارک تعالی چہ غیبا چی آ چک ءِ نان ءِ انتظام کتگا۔ نوں پت گوشگ ءَ لگی ماتارا کہ اے مات، اے چک ءِ اللہ تبارک تعالی رزق ءِ انتظام کتا، ایشی ءَ لوٹگ اللہ ءِ کرا سکتا، لہذا من تو نوں ایشی ءِ نان ءِ بابت ءَ بے غم بباں۔ من تو ہوں اگر وتی چکانی کسانی انچو تربیت ءَ بکناں، یقیناً اللہ تبارک و تعالی منی وتی چکانا چہ غیب ءَ رزق و روزی دنت، گڑا آ پہ روزگار واسطہ پریشان نہ بیت، آ پہ روزگار واسطہ خودکشی نہ کنت، آ پہ روزگار واسطہ خدا بددعا نہ دنت، آ پہ روزگار واسطہ نماز وانگ یلہ نہ دنت، آ پہ روزگار واسطہ چو نہ گوشی کہ منا اللہ نہ داتا، من پرچی روچگ ببی، منا و دبوجی نی، من پرچی روچگ ببی۔ ہما روچگ ببی، ہما نماز وانی کہ اللہ آئی را داتا۔ مرچیگی مسلمانا چہ اے وڑیں گپ ہم اشکنگا کیت۔ اللہ معاف بکن، اشیا چہ ایمان ہم روت، مردم کافر جوڑ بی، بلے آ نادان نزانت انت۔ منی عزیز و دوستاں، منی مات و گواراں، مرچیگی محفل توکا ما شما ہمے فیصلہ بکنندے کہ مرچیگیں روچ تہا اللہ کرا توبہ کناں، یا اللہ مارا توبہ ایں، ہرچی کوتاہی قصوری بوتا مارا معاف بکن، ما وتی نوں زندگی ءَ تئی حکمانی مطابق ءَ گوازیناں، ما تئی توحید ءِ سرا ایمان کاراں، ترا سوا کسی ءَ را مشکل کشا، حاجت روا، روزی روا، چکے دہوک، چکے کشوک نہ لیکاں، فقط تو چک دئے۔ ہمے حساب ءَ ما وتی چکاناں قرآن وانیناں، علم وانیناں، لوگ ءِ توکا نماز ءَ قائم داراں، بددعا نہ دیاں، لعنت نہ کناں، دروگ نہ بنداں، گانا گوش نہ داراں، او یکی دومی ءِ غیبت ءَ نہ کناں، یکی دومی ءِ پچکا نہ باں۔ اللہ تبارک و تعالی مارا شمارا عمل کنگ ءِ توفیق بدنت۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ لیٹاں کمو کشے، کمو مناجات کنن نے دعائے۔ لیٹاں کشے۔ آ ڈنے گام کشے۔ یا اللہ۔ چماں مچ کنے، کم توجہ اللہ تبارک تعالی رحمتانی دیما، اللہ محبت دیما بکنے اور ہمیں تصور بکنے کہ اللہ منی دل ءِ گندگیاں درساناں ختم بکاں، منی دل ءِ تہا وتی محبت ءَ پیداک بکاں۔ ہرچی کہ نادانی ءُ گناہے بوتہ، یا اللہ، آیاں چہ من توبہ کئیں۔ تو منی دل ءِ زندگی ءَ نوں تبدیل بکاں، من ترا وتی دیما پیش کتا، تو وت من ءَ قبول ءُ مقبول بکاں۔ ہوا ہو حرص والا دل بدل دے، ہوا ہو حرص والا دل بدل دے، میرا غفلت میں ڈوبا دل بدل دے، میرا غفلت میں ڈوبا دل بدل دے۔ ہوا ہو حرص والا دل بدل دے، میرا غفلت میں ڈوبا دل بدل دے، میرا غفلت میں ڈوبا دل بدل دے، بدل دے دل کی دنیا، دل بدل دے، بدل دے دل کی دنیا، دل بدل دے۔ فضل فرما اے مولا، دل بدل دے، فضل فرما اے مولا، دل بدل دے۔ گناہ گاری میں کب تک عمر کاٹوں، بنا لے اپنا بندہ، دل بدل دے۔ گناہ گاری میں کب تک عمر کاٹوں، بنا لے اپنا بندہ، دل بدل دے۔ ہٹا لوں آنکھ اپنی ماسوا سے، ہٹا لوں آنکھ اپنی ماسوا سے، میں ہو جاؤں تیرا بندہ، دل بدل دے، میں ہو جاؤں تیرا بندہ، دل بدل دے۔ ہوا و حرص والا دل بدل دے، میرا غفلت میں ڈوبا دل بدل دے، میرا غفلت میں ڈوبا دل بدل دے۔ میری فریاد سن لے میرے مولا، کرم فرما اے مولا، دل بدل دے۔ میری فریاد سن لے میرے مولا، کرم فرما اے مولا، دل بدل دے۔ سنوں میں نام تیرا دھڑکنوں میں، سنوں میں نام تیرا دھڑکنوں میں، مزہ آ جائے مولا، دل بدل دے، مزہ آ جائے مولا، دل بدل دے۔ ہوا و حرص والا دل بدل دے، میرا غفلت میں ڈوبا دل بدل دے، میرا غفلت میں ڈوبا دل بدل دے۔ پڑا ہوں تیرے در پر دل شکستہ، کیوں رہوں کیوں دل شکستہ، دل بدل دے۔ پڑا ہوں تیرے در پر دل شکستہ، رہوں کیوں دل شکستہ، دل بدل دے۔ میری فریاد سن لے میرے مولا، بس اتنی ہے تمنا، دل بدل دے، بس اتنی ہے تمنا، دل بدل دے۔ کہ مرگ ءَ بعد من زندگی کت اور ہمائی نیمہ من روگی انت، اللہ ءِ تسبیح کنگ ءَ لگت۔ داں کہ صبح بانگ بوت، پاد ات، نماز کے فجر نماز ءَ شت۔ ما سے شپ مردے گوما گوازینت، ما پٹ و لوٹ کو بارے اے مرد عمل چی انت؟ بلے منا اشی چوشیں گیشیں عمل گندگا نیات۔ آخر کار سے روچ کہ پورا بو، ما راستیں گپا را جت۔ من گو اللہ بندہ، بیا گپ چوشیں کہ نہ ما وتی پتے گوما ناراض بوتگوں، نہ پتا منا چہ لوگا گلینتا، بلکہ مقصد اش انت منی تئی کرا آیگے کہ یک رندے ما نشتگ اتاں واجہ دیوانا، تو واجہ فرمائیت کہ انو یک جنتی مردمے کیت، ہما ساعتا تو مسیت تا اتکے، سے رندا، سے روچا واجہ ہمے گپ جت کہ یک جنتی کے تو اتکے۔ منی دل تو کو گمان بو، باریں تو کجام عمل کنگائے کہ اللہ رسول دنیا توکا ترا جنتی گوشگائیں، بلے من کہ تئی ہمراہ بوتوں، منا چوشیں عمل گندگا نیات۔ تو کجام عمل کنے؟ اے مرد گوشت کہ منی برات، دگہ منی توکا عمل نے، ہرچی ہمیش انت تو دیستا، ما ہمے وتی فرض نمازا وانی، ما وتی جماعت نماز ریں، دگہ گیشیں عمل منی کرا نے۔ اے صحابی فرمانی کہ من ایشی گپ اشکو، من پشت ماند روگا لگت، دوشی من توار کو، مرد ادا بیا، بلے یک گپے ہستی منی تہا۔ آئی گوشت کہ چی انت؟ آ گوشگا لگت کہ بیا، من زندگی توکا یک انسانے گوما تنیگتی تک حسد نہ کتا۔ آئی سرا بے بد نہ وارتا کہ اللہ پرچہ ایشرا نعمت داتا، ایشی ای نعمت منا برسی۔ و دومی چیز ہمیش انت کہ منی دل توکا ہچ مسلمان بابت کینگ و حسد نیست۔ منی دل پاک ہر مومن واسطہ۔ تو اے صحابی فرمائنیت، من گوشت گڑا مستریں عمل ہمیش انت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترا جنتی گوشتا۔ تو منی عزیزاں، منی مات و گواراں، اے عملا چی مستریں عمل ہچ نے کہ انسان وتی دلا دومی مسلمان برات واسطہ صاف بکن۔ کمکان ہڑوکائی بیت، لوگ تہا برات و برات مڑن، گوار و برات مڑن، پت و چک مڑن، ترو و نشار مڑن۔ اے وڑیں بنت دنیا توکا گپے سرا، پرچہ انسان نفس گونے، شیطان برے برے سوار بی، برے برے غصہ ہوں کیتیں، بلے انسان پدا فوراً توبہ بکن، وتی دلے توکا چو ہما اشترے پیما بغض مداری، چو ہما وروکیں گوبزے پیما بغض مداری، بلکہ دلے توکا ہما گپ کہ ہت، پدا فوراً آئی را وشان بکاں۔ پرچہ سیلاب صاف شد غم آغوشی محیط، با سینہ کشادہ کدورت چہ می‌کند۔ یک شخصی دل کہ پچ بیت، وتی دلا مثل دریائے پیما بکاں کہ دریائے توکا دنیائے گندگی کایاں، بلے دریا ناپاک نہ بی، بلکہ ہما ناپاکی و غلاظت درسانا پاک و صاف کاں۔ اے انسان، اے منی مات و گوار، اے عزیز، تو ہوں وتی دلا را انچو پرا بکن مثل دریا کہ ہرچ وڑیں کدورتے، ہرچ وڑیں گندگیں ہبرے کہ تئی دلا را میلا مکناں، بلکہ تئی دل آ گندگیں ہبر اوں صاف بکاں۔ دل توکا بغض مدار، نفرت مدار، حسد مدار۔ واجہ فرمائنت کہ اللہ انسان دلا را چاری، و اعمالکم، و شمے عملانا چاری۔ ہر کسی عمل کہ بہتر بنت، ہر کسی عمل کہ شتر بنت، آ اللہ گورا مقرب انت، آ اللہ گورا عزت مند انت۔ حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ، بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہا را ودی کہ قبر توکا مدفون کن، آ قبر آواز دن، گوشگ لگیت کہ اے قبر، اتدری من الذی فیک؟ تو زانے ای کجام شخصیتیں، ای کجام ذات اولادیں، ای کجام شخص لخت جگریں کہ مرچی ما تئی سپرد کتا، ما آرتا تئی امانت کتا، ایشی اکرام و عزتا بزان۔ قبرا چی آواز کے کہ ما انا بیت حسب و نسب، انما انا بیت عمل صالح۔ اے ابو ذر، اے صحابی رسول، تو منا یک شخصی واسطہ ہدیہ گئے، تو منا حسب و نسب واسطہ دے، ما حسب و نسب جاگہ نہ ہوں، من قوم و قبیلہ جاگہ نہ ہوں، من حسن و مال جاگہ نہ ہوں، منی جاگہ انما انا بیت عمل صالح، من نیکیں عمل لوگوں، ہر کسی عمل شر با من پرائی شروں، ہر کسی عمل شر نہ بوتا، بلی کجام شخصی ہے، بلی کجام عزت داری ہے، بلی کجام واجہ کاری چکن، منی گورا واجہی نہ چلی، من عمل چاری۔ ہمی حسابا اللہ انسان عملاں چاری۔ تو انسان را فضیلت پہ عمل حاصل بی۔ ان اکرمکم عند اللہ اتقاکم۔ اللہ فرمانی کہ شمئے توکا بہترین انسان ہمائیں کہ آ درساں چہ گیشتر متقی بہ بی۔ ہمے واسطہ اللہ فرمائیت، لا یسخر قوم من قوم، ہچ قومی دومی قوم را کلاگ مگی، ولا نساء من نساء، ہچ جنین زالی دومی جنین زالا کلاگ مگی۔ عسی ان یکونوا خیرا منهم، بوت کہ آ مردین، آ دومی مردین کہ کلاگ گرگا آئی چہ شتر انت۔ عسی ان یکن خیرا منهن، بوت کہ آ جنین زال کہ آئی را کلاگ گرگا آ آئی چہ شتر انت۔ ولا تلمزوا انفسکم، اللہ فرمانی یکی دومی شگان ہم مجنے۔ شگان جنگ، یکی دومیارا احسان وتی جتلائینگ، اے سک ناپسند بی اللہ۔ اللہ فرمانی، ولا تمنن تستکثر۔ دومیارا شگان مجا یا احسان اے واسطہ مکن کہ منا گیشتر بداں۔ قول معروف و مغفرة خیر من صدقة۔ اللہ فرمائنی کہ شریں گپ یا آئیر بگو فقیرارا کہ منا معاف بکن، نو منی کرا نے، اے بہتریں ہما صدقہ و خیراتا کہ کلدارے دئے اور چار شگانے جئے، بزو تو مارا کشت و ہیر کو، ہر رو کئے تو مئے لوگا پنڈے تو ہچ نیشتا، چار کلدارے دئے اور چار زاہے ہوں دئے۔ یہ چار بدی ہوں گوشے۔ اللہ فرمانی، قول معروف و مغفرة خیر من صدقة یتبعها اذی، کہ شریں گپے جنگ، معاف بکاں، اللہ گنج داتا، نو منی کرا نے۔ اے گپے گوشگ اللہ فرمائنی، آ صدقہ چی بہتریں، یتبعها اذی، کہ آئیے پشتا تو آئیے را ایذا بدے اور چار شگان بجنے۔ ولا تلمزوا انفسکم، اللہ فرمانی، یکی دومی را شگان مجنے۔ ولا تنابزوا بالالقاب، یکی دومی نیم نام مبندے۔ اللہ تبارک و تعالی منع کنگائیں۔ ہما مردم کہ آئیر ہما نام وش بی، ہما ناما چی توار بجان۔ یک شخصی نام نیم نام بندگا چی آ غصہ کن، یا آئی دل آرا، آئی دل پدرد بی، اشیا چی اسلام اللہ تبارک و تعالی منع و ترا منع کنگائیں۔ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمائنی کہ یک رندی حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا واجہ لوگی ات، ای منی لوگ تا ات۔ بی بی صفیہ رضی اللہ تعالی عنہا سک پٹکا۔ ودے کہ پشتی مان دات شت تو من گوشگ لگت، واجہ را من گوشت کہ حسبک من صفیۃ کذا و کذا، یا رسول اللہ، بی بی صفیہ و بس اے قد و کینے۔ من گوشت کہ یعنی چو پٹک و کینے، ایشو قد جند نے۔ تو واجہ فرمائنت کہ اے عائشہ، تو انچیں گپے جتا، اگر اے گپا را تئی من دریائے توکا دور بدیں، آ دریائے ہاپ ہم کچل جوڑ بی۔ یعنی اللہ گورا اگرچہ تو شر کسان لیکگائے، بلے اللہ گورا ای مزنی یک جرمے کہ وتی گوارارا یا وتی براتارا یکی شگان بجن یا نیم نام ببندی، ای اللہ تبارک و تعالی منع کتا۔ اللہ فرمانی، بئس الاسم الفسوق بعد الایمان، ایمان آرگا چی بعد یکی ای وڑے حرکت بکاں، ای سکی سلیں عادت تھی۔ مسلمان وتارا گوشگائیں، ای تو مسلمانی چی ابید عام انسان واسطہ ضروری ہیں کہ دومی را ایذا مدن، دومی را تکلیف مدن، دومی را شگان مجن، دومی را نیم نام مبندی۔ و اللہ فرمانی، شما ایمان آورتا، مسلمان وتارا گوشے، پدا ہوں ای وڑی کار بکنے، بئس الاسم الفسوق۔ گڑا ای مزنیں سلیں گناہے۔ بعد الایمان، ایمان آرگا چہ بعد۔ ومن لم یتب، کسے کہ توبہ مکنت، ساری نادانی گوما بوتا، نزانتا، احکامات نزانتگا اسلام۔ نو اللہ فرمانی توبہ بکاں۔ ومن لم یتب، اگر کسے توبہ مکاں، فاولئک هم الظالمون، گڑا ہمے مردم اللہ گورا ظالم گوشگ باں۔ نازانتی گما بوتا، اللہ تبارک تعالی کرا معافی بلوٹ، اللہ تبارک و تعالی معاف کاں۔ پرچہ ای انچی سلیں عادتاں کہ انسان طبیعت بنا، انسان فطرت جوڑ باں۔ اللہ معاف بکاں، مئے معاشرہ توکا، مئے مجمع توکا، ہما مردم درساں چی گیشتر چالاک ترین، چژک ترین کہ عیب بندگا زبر بی بی۔ کلاگ بندگا زبر بی بی، ایشی را وش گپی گوشگ بی۔ دومی چرک کنگا زبر بی بی، دومی عزت سر حملہ کنگا ماہر بی بی۔ من تو ہمیشی را مزن لیکاں کہ مزن زانتکارے، مزن چژکے یا حاضر جوابے۔ اللہ گورا ای درساں چی کمینہ تریں مردمے کہ دومی مسلمان برات عزت آئیا چی محفوظ نہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک رندے فرمائیں کہ من یاخذ عنی هذه الکلمات، کجام مردمے کہ ای گپاں چہ منا یاد بکاں، ان یعمل بها، پدا ای گپانی سر عمل بکاں، او یعلم من یعمل بها، یا دومی مردم یارا سوج بداں کہ آ ایشانی سر عمل بکاں، کینت کہ من ای گپانا یاد بگی۔ تو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ گوشی کہ من گوشت، یا رسول اللہ، منو، منا ای گپاں یاد بدے، کجام گپاں؟ تو حضرت ابو ہریرہ فرمانی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم منی دست گپت اور پنچ چیز منا اللہ رسول سوج دات۔ پنچ چیز اللہ رسول منا سوج دات۔ اولی چیز، واجہ فرمائنت کہ اتق المحارم تکن اعبد الناس، کہ تو محارم، اللہ حرام کتگیں چیزاں چی وتارا بچاریں، اللہ حرام کتگیں چیزاں چی وتارا دور بدار، تکن اعبد الناس، تو درساں چی مستریں۔